يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله ربنا الله بسوء المجبور وهو أصلا في القرآن که اظهار محبت خودشان را نشان دادند در دعوای امتی بودن خودشان البته قدم های استوار خودشان را گذاشتند و برای ما ظاهرا هم که باشد نشان دادند که اینها الله و رسولی و دوست می‌دارند. دنیا ما دعا می‌کنیم که این محبت ها و این حرکت های خیلی خیلی را که انجام دادن خدا مردم و در رحمت بکنند. در این هر یک تمنیات و هر یک مقصود نیکی که دارند الله می‌خواهد حاصل کنند و این روزای مردمی که اینجا نشستیم همه ما و شما برادران عزیز در قلب‌هامون محبت رسول اکرم صلی الله علیه و سلم همیشه می‌پروریم و داریم و از خدای مهربان باز دعا می‌کنیم که خداوند ما را از شفاعت این حبیب روز قیامت همه‌مان را برخوردار می‌کنیم. اگر چند برادرای عزیز در عمل خیلی ناقصیم، اگر چندی که اگر اشکارا هم بگیم لایق سزاوار هستیم. یکی میگوید که الله مهربان است لا تقنطوا من رحمت الله، از رحمت من ناامید نباشید. ما همون تکیه به رحمت الله را داریم که شاید که الله مهربان و اندک همین کردارهایی که داریم خدای مهربان شاید که همون دریای رحمتش یک دریاش می‌دارد و همه ما و شما از همون خالی و ذلت همون روز خلاص شد. برادر عزیز و گرامی همون برکت برادر ما خواهیم چه صحبتی خوب و صحبتی نیکی و اطرافی محبت رسول اکرم صلی الله علیه و سلم کرد. این خلاصه صحبتشون یا محتوای صحبتشون این بود که ما باید که پیامبر گرامی را باید که دوست داریم. چیزی خودشون گفتن دوست داشتن پیامبر واجب است. ما اگر یک سوال بگذاریم برادران چرا که ما پیامبر را باید دوست داریم؟ اگر در خودمون سوال بگذاریم چرا ما رسول الله را دوست داریم؟ برادرای عزیز اگر هر یک دانشمند را که ما اگر سوال کنیم دانشمندها را اگر سوال کنیم هر آینه آنها میگن که لولاه لهلکنا و متنا علی الکفر. هر یک عالمی را که در کتابهاشون این سوال آمده است چرا پیامبر ما دوست داریم حضرت میگوید لولاه لهلکنا، یکم اگر اون نمیشد ما هلاک میشدیم و متنا علی الکفر، اگر اون نمیشد ما با کفر دنیا را قبول می‌کردیم. ولی برادران عزیز و گرامی الله مهربان این را فرستاد و همون هلاکتی را که عزیزای خدا میارند همون هلاکت چی است؟ البته همون هلاکت برادران عزیز همون میگیم ظلم، همون هلاکتش استثمار انسانه، همون هلاکتش بگیم که حقی یک نفر یا حقوق یک نفر پایمال شدنه. همه این هلاکت هایی که بود برادرای عزیز وقتی این حضرت آمد همه اینا از بالای
мардуми ба шариат бардошта шид. аммо ҳазрати ҷумҳуриро худо раҳмат кунад мегуфт ба шукри неъмати султони дин куш, раи бутхонаро карди фаромӯш, чӣ ҷонҳо канд то ту ёфти роҳ, санам бигзошти бигзиди аллоҳ. охир як борак бародаро таърих мона аҳамият битен. моҳо мақсад бутҳоро парастиш мекарданд. мардум ҳамчун маъбуд бута барои худаш маъбуд мондагӣ буд, ҳамчун бигем ҷои ибодат буд, ҳамчун ҷои як мақсад ниёзу ҷои як дуош буд. мо аз ин ҳалокатҳо бародарои азиз халос шудем. алло раҳмат кунад. ҳасан ибни фазла мегӯяд ҷаноби ҳазрати умар худаш мегуфт ки агар ҳамин ҳазрат намеомад ман саге аз сагҳои ҷаҳаннам будам. ин умаре ки бародарои азиз ва гиромӣ алҳамдулиллоҳи раббилоламин имрӯз номша мегирем, чӣ қадар дар дилҳои мо мақсад як меҳр ихлосу муҳаббати пайдо мешавад. як умаре ки оишаи модармон мегӯяд агар хоҳед ки маҳфилтон чанд қадар гарм шавад, зебо шавад, оғози суҳбата аз қиссаҳои умар сар кунед. маҳфили шумо гарм мешавад, маҳфили шумо ранги дигар мегирад. лекин ҳазрат худаш иқрор мешавад ки ҳазрат намешид ман аз зураи саги аз сагҳои ҷаҳаннам будам. лекин ҳақиқатан бародарони азиз дар радифи ҳазрати умарам ҳар нафаре ки агар ҳамин ҳазрат намеомад, худои меҳрубон агар ҳамин мабъусиро пайғамбарӣ намекард, дар ин олам чӣ гап мешид, чӣ корҳо мешид. ва митна алал куфр, ва моҳо ба ҳамун куфр мақсад дунёро падруд мекардем мерафтем. ин ҳазратҳо савол метӣ чаро мо пайғамбара дӯст дорем? мегӯяд зеро ки аллои меҳрубон амр кардааст аннабию авло билмуъминина мин анфусиҳим. охи алло амр кардае ки пайғамбар аз ҷонҳои шумо болотар меистад. яъне ҳеҷ вақт шумо мақсад ҷонҳотона дар муқаддами пайғамбар нагзоред, балки пайғамбар муқаддами аз ҷонҳои шумо меистад. яъне ин қадар эҳтироми ҳазрат баланда ки аллои меҳрубон ӯро муқаддами аз ҷонҳои мо гузошт. мақсад ки ира бояд ай ҷонат ҳам бештар бояд дӯсташ бидоред. дӯст доштани ин маънош чие? анта маъа ман аҳбабта мегӯяд. мега маънош ҳамине ки ҳар касеро ки агар инсон дӯст дорад рӯзи қиёмат ҳамроҳ шай. агар мо бародари азиз пайғамбара ҷиддӣ дӯст бидорем, гуфти ҳазрат худашай ки мо ҳамроҳш рӯзи қиёмат. азизои худоро алло раҳмат кунад. мегӯяд дар ягон пайғамбар ду исми алло омадагӣ нест. бинед ҳеҷ пайғамбаре ки худои меҳрубон пайғамбари худ монад рауфу раҳим хондагӣ. муҳаммад ки аст рауфу раҳим аст. ду исми аллои меҳрубон ҳатто дар пайғамбари худмон ҳатто гузоштагӣ ки ин рауф аст ва раҳим аст бар умматош. зин лиҳоз бародарони азиз ва гиромӣ, мо маҳбубияти пайғамбари гиромиро бояд дар дилҳомон дошта бошем. хеле ки қори бисёр қиссаҳои зебо кардан барои мо. вақте саъд ибни аби ваққос бародари азиз имон овард, модараш бисёр нороҳат шид. ҳазрати саъд ибни аби ваққос бигем мен фотиҳи бигем ҳатто ҳамин эрон, яке аз бигем вазири мудофиаи ҳазрати умар, саъд ибни аби ваққос, нафаре ки мақсад баъди намоза хондану баъди мисол илҳом омадан ки дар чашми фил ба найза зад, ҳамин саъд ибни аби ваққос буд ки ӯро мо чӣ хел бигардонем, чӣ хел мақсади ҳуҷумаи боло мо бигардонем. вақте эмон овард мегӯяд модараш нороҳат шид. ҳазрати саъд ибни аби ваққос бигем мен фотиҳи бигем ҳатто ҳамин эрон, яке аз бигем вазири мудофиаи ҳазрати умар, саъд ибни аби ваққос, нафаре ки мақсад баъди намоза хондану баъди мисол илҳом омадан ки дар чашми фил ба найза зад, ҳамин саъд ибни аби ваққос буд ки ӯро мо чӣ хел бигардонем, чӣ хел мақсади ҳуҷумаи боло мо бигардонем.
وقتی ایمان آورد میگه مادرش ناراحت شد. ناراحت شد به معنایی که گفت سعد از این کار تو من راضی نیستم، تو بر محمد ایمان نیار. که سعد اهمیت نداد، نه گفت مادر که من ایمان آوردم مقصد دیگر مرا در این کار یگان دخالت نکرد در همین ایمان آوردن من. مادرش گفت کارت میکنم، گفت که یک عمر گفت داغدار میمانی، یک عمر طعنت میکنم. گفت چی کار میکنی؟ گفت در همین گرما میبرم تا اگر جان و مقصد از بدنم نبروید نه مینوشم نه میخورم تا زمانی که تا از ایمانت بر نمیگردی. وقتی مادر رفت میگه در گرمی نشست، اگه گرمای مکه را همه معلوم، وقتی در گرما می نشینه برای آنی که سعد از ایمانش بگرده. برادر عزیز، وقتی که مادر نشست میگه یک روز نشست که بسیار حالش وزبین شد. حضرت سعد میگه با پیش اومد، گفت مادر این کارو نکرد، تو برای من عزیزی، گفت تو برای من بسیار احترام داری، این کارو نکرد. گفت نه بچم، من چیزی را که گفتم میکنم. گفت من یک گپت میگم. گفت چی گپ داری؟ گفت مادر یک جان داری، ولی یک جان داری، 1000 جان داشته باشی، این اینجا از گرسنگی و تشنگی اگر هلاک شد قسم به الله مهربان از دین محمد نمیگردد. آخران سخن من برای تو نمیگفت. مادر را گذاشت و آمد. مادر یک ساعت پس جادیشش ترک کرد، حس آمد دید اراده فرزند خود شد. بله برادر، این محبت هایی بودن که دیگر برای اینها محبوبیت پیامبر گرامی مقدم محبوبیت مادر و پدر از هر چی دارایی شما بود. برای اینا محبت رسول الله در مد اول نیست. گفت که آیا به مدینه را برسیم، بعد میبینیم که مقصد عزیزی مدینه کیه و نفر خارترین مدینه کیه. مقصد من همون عزیزترین مدینه منم، خارترینش علی محمده. من این از مدینه پیش میکنم. وقتی برادر از به مدینه نرسیده که بچه همین عبدالله بن ابی ایمان آوردگی این امت پیامبر نامصد جناب عبدالله بود. آمد پیش پدر شده، گفت پدر اگر نمیگوی که خارترین مدینه من، این عزیزترین مدینه محمد است، اگر همین را اقرار نمیشه به قتل میرسونم. میگه عبدالله پدرش اقرار کرد، گفت خارترین مدینه منو، عزیزترین مدینه محمد صلی الله علیه و سلم. این فرزندها برادر عزیز در راستای پیامبر گرامی آنچنان محبت بستند که دیگر حتی پدرها بگه مادرها هر چی داشتن دیگر برای اونها هیچ لذت و کیفیت و هیچ دیگر قدر قیمتی نداشتن. برای این اگر ما همچنان دوست نداریم، همون آیتی که فتربصوا حتی یأتی الله بامره، الله مهربان گفت که اگر محبت الله و رسول از پدرهاتون، از فرزنداتون، از برادرهاتون، از مقصد زنهاتون، از خویش و تبارهاتون، از مالهایی که جمع کردید، از تجارتهایی که مقصد درآمدناک کرد، از همه اینا اگر مقدم محبت الله و رسول نباشد، فتربصوا حتی یأتی الله بامره، خداوند گفت انتظار باشین، در عوضش حتما عذاب خدا برای شما میرسد. برای این برادران عزیز و گرامی، حقیقتا این محفل‌هایی را که خدا برکت کرد، برادرای ما وقتی که میکنن، ما از اینجا یک برداشت داشته باشیم. ما باید پیامبر گرامی را مقصد دفاع کرده بتونیم. اگر چندی نیازی به دفاع ما نداره، او را الله مهربان در قرآن وعده داد و رفعنا لک ذکرک شد. تو تا زمانی که دنیا هست، مقصد هر عصر، هر یک زمان آبروی تو، عزت تو بالا میره. ببین همین قدر دشمناگری که در حق پیامبر کردن، کدامی همونا مقصد از پشت همین کار کردگیش آبروی و خیر یا یگان چیزی یافت؟ نه، همش باور کنین لعنت یافتن، همش خار ذلیل شدن. زیرا الله مهربان گفت ما همیشه قدر تر، قیمت تر بلند میبریم، فقط بلند میبریم. این ما ندیدیم پیامبر برادران از ما ندیدیم.
لیکن از قصه ها و از سرگذشتاش بخونیم و نام خدای مهربان به هر حال اندک هم که همه ایمانامون اندک هم که روشنی داشته باشه ای چشمامون مثال آب سرازیر میشه. همینا همش چیه؟ همه همینا انعامون مرحمتی است که الله بر پیغمبر کرده. برای همین ماها دوستداری پیغمبر حتما برادر عزیز در دلهامون همیشه نگه بداریم. خاندان بیشتر، خاندان زنهامون بیشتر، خاندان زنهامون، فرزندامون، دخترامون به طریق یعنی سوال جواب برادر عزیز اونا اکو بیچاره در طریق محفل اشتراک نمیتونن، اونا در اینجا حاضر نیستن. همونا را مقصد دویم از بنده کی، از امتی کی، در مذهبی کی، در ملتی کی. خب نام پیامبرمون چی بود؟ پیامبرمون چند نام داشت؟ پدرش کی بود؟ مادرش کی بود؟ چند تا فرزند داشت؟ هر یقل یک 15-20 سوال تیار کنید همین فرزند ها میتونه داشته باشن. و نام خدا من یاد دارم ولی دورای نام پیشتره ای که دیگه ما هم میرفتیم بچه یا شک بودیم همه مسافر بود در همون کورا بیشتیم. در هر یک عادی ترین این بچه که میپرسیدی در بنی چی داری؟ بوی محمد. در سر چی داری؟ تاج محمد. هر یک کدامش همون چیزی که در چهار کتاب بود هوا را اذیت کردگی همون مسافرها اونمو اعتقاد بود، اونمو محبت بود که همون را فرزند ما بدونم. برای برادرای عزیز این چیزها را ما و شما یعنی بسیار به اهمیتی نکنیم. همونا را مقصد دویم از بنده کی، از امتی کی، در مذهبی کی، در ملتی کی. خب نام پیامبرمون چی بود؟ پیامبرمون چند نام داشت؟ پدرش کی بود؟ مادرش کی بود؟ چند تا فرزند داشت؟ هر یقل یک 15-20 سوال تیار کنید همین فرزند ها میتونه داشته باشن. و نام خدا من یاد دارم ولی دورای نام پیشتره ای که دیگه ما هم میرفتیم بچه یا شک بودیم همه مسافر بود در همون کورا بیشتیم. در هر یک عادی ترین این بچه که میپرسیدی در بنی چی داری؟ بوی محمد. در سر چی داری؟ تاج محمد. هر یک کدامش همون چیزی که در چهار کتاب بود هوا را اذیت کردگی همون مسافرها اونمو اعتقاد بود، اونمو محبت بود که همون را فرزند ما بدونم. برای برادرای عزیز این چیزها را ما و شما یعنی بسیار به اهمیتی نکنیم. اینا همش تأثیر داره. از پیغمبر خدا هر یک چیز برای اونا آموختن در کاره، گفتن در کاره، حواسمند کردن در کاره. اگه همین این مقصد، همین دفاع ایدین همین میشه برادر عزیز. اگر اینا را نکنیم در عوض دیگر چیزا را حفظ میکنن. اگر اینها را نکنیم اونا در عوض دیگر کارا را میکنن. برای همین جای خالی ماندن در کار نیست. حتی فرزندان کار کردن در خدای مهربان بازم خاتمه اونا بخیر کنه. ایمانای همه ما و شما نگهبان باشه. و حضرت خبار میگه ابن عرطه در قصه میاره میگه حضرت عمر وقتی در خلافت شد گفتش خبار بیا بود در جای ما بشید. حضرت بیا در اینجا بشید. میگه میشست. بعد گفته ارزنده ای گو همینجا هستی. زیرا من از مشکلات هایی که تو به خاطر دین پیامبر کشیدی من همه شریعت رو. بعد میگه به خاطر دین پیامبر کشیدی من همه شریعت رو. بعد میگه خبر گفت که میخوای که یکی از اونها رو برای تو بگم. گفت میخوام بگو. گفت وقتی که مشرک ها علاق کردن گفت لخچش گفتن کلام نمایان شد گفت بعد من رفتم از دین محمد بودم. میزه میکردم. گفت ای دستان قبیل خام، ای دستان خام قبیلم همون گلوی لخچه علاق دارم پشتا جکیدم. قسم به بزرگی خدا گفت تا خنکی زمین احساس نکردم مقصد مرا از بالای همون لخچه علاق بیرون نکردم.
یعنی با همون لخچه را همون گرمی را به همین گوشت و پوست همین پشتی من نابود کن خاموشش کردم که حتی به خنکی زمین نرسید. بعد میگه گفت اجازت میتی اومد یک بار لباس ما کشم. میگه لباسش کشید قسم به خدا میگه در پشت همین جناب خبار میگه حتی یگان پاره گوش موندگی نبود. همین تا گیر میگه سفید همون جایی که آتش سوختگی بود. بعد گفت که از جای با گفت بغیر تو گفت یک نفر دیگه هم حقی به همین کرسی شدن داره. گفت کیه؟ گفت بیلاله. ای گفت قسم به خدا بیلاله من از آقاش هم میدیدم یکی بعضی مشرکایی بود که با دلسوزی میکردن بیلاله کم کم آوش میدادن کم کم مقصد مشکلات ها غم دادن کمتر میکردن لیکن در من یگان ذره رحم کردگی نیستن. یکی برادرها با همین قدر مشکلات همینا را بین که با در دینشان ایستادن در دینشان ایستادن. برای من جانم عزیز بود برای هر یک آدم جان عزیزه، برای هر یک آدم جان شیرینه، لیکن دینشان را فکر کردن بلکه خاتمهاشون را فکر کردن. خداوند عاقبت‌هامون را با بخیر کنه و ایمانامون را با سلامت بدهد. هر چیزی را که در اینجا شنیدیم خدای بیامون توفیق پایبند شدن توفیق عمل کردن شد به همه ما و شما نصیب کنه. یا رب العالمین.